ماہ غیرت زادہ۔ نبشتہ کار بینش یعقوب۔ توار عقیلہ بلوچ۔ تو منا بجن، بکش، منا تیزاپ مان ریچ، منی لاشا پیسری دور بدے۔ ترا ہچ گوشگ ہم نہ بی، ہچ کہ ہچ۔ اگاں گوشگ بی، گڑا تئی شاباشی و ستا کہ جنین ءَ ضرور انچیں ناشری کارے کتگ کہ تو جتگ۔ بلے دگہ کارے بکن، مارا درائیناں بکش۔ چوش مہ بی، ما زندگ و حیات بہ بیں و ناشری یے بکناں۔ ہو، تئی غیرت پدا پولنگ بہ بی۔ پرچا کہ تئی غیرت و چہ مئے زندا صد سری شتریں، ارزشت دارتریں، پر مڑاتریں۔ بیا، بیا منا بکش کہ نوں من زبانے رودینتگ، گپ جنگ سکتگ۔ چوش مہ بی من دپا پچ بلگوشاں و جنینانی بزگیاں، تئی زوراکیاں و وتی بے وسی ءِ گپا بجناں۔ پمیشکا منا گپاں میل۔ منی زبانا بر یا منی سرا تیرانی باہوٹ بکن، چیا کہ تئی غیرت چہ منی زندا باز شتریں۔ منا بکش کہ من تئی جاگہا مگراں۔ منا میل کہ من وتی مات ءِ چمانی روک بہ باں۔ منا میل کہ من پہ وتی مردماں چراگے بہ باں۔ منی گپا بزور، وتی جاگہا منا میل۔ منا بکش، چیا کہ تو چہ منا گیش ارزشت دارتر ئے۔ بے مٹ ئے۔ من ءَ وتی مٹ بوہگا میل۔ من و جنینے آں۔